يا أيها الذين آمنوا لا تأكلوا الربا أضعافا مضاعفا واتقوا الله لعلكم تفلحون. اے ایمان والو مخرے مال د سود دچن بدوچن او یرا کوي د الله تعالی نا د پارا چې بشه د عذاب نا. واتقوا النار التي اعدت للكافرين. ځان بچ کې دا اور نه چې تیار کړی شوی د پاره د کافرانو. واطيعوا الله والرسول لعلكم ترحمون. خبره مانه د الله او د رسول دا دې لپاره چې پتا سو رحم وکړي شي. وصارعوا الى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والارض اعدت للمتقين. او جلتیو کے حاصلولو د بخشش تا ساسو د رب د طرف نا او جنت تا شرائغی فراخی اسمان نوز مکرام تیار کرے شرے دغای جنت دپا د متقیانو. الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. آدھی متقیان چھ خرچ گئیں وہ خوشحالے کے او بتکلیفوں کے اور تیرون کی ریخ پلے غصے لرا او معافے کو ان کی دخل کو نام اللہ تعالی خوہی آسوک چہ احسان گئیں. والذین اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب الا اللہ ولم يصروا على ما فعلوا وهم يعلمون. آغم متقیان دی کلشک او کی اوبت کارغٹ یا ظلم کی بخبل زان بانے پوڑو کی گناہ یاد کی اللہ دران و بخنو غاڑی دپار د گناہوں نخبلو نہ بخی ٹول گناہوں نہ مگر یو اللہ بخیم اور نک لکی کی دی پایا گناہ وانی چیدی کڑی او حالدارے چیدی پوئے لریم. اولئک جزاؤہم مغفرۃ من ربہم وجنات تجری من تحتها الانہار خالدین فیہا ونعم اجر العاملین. دا کسان دی بدلا بخشش دے درب د طرف دینا او باغون دی چبئی گیلان رائے والے ہمیشہ وی دی پائے کہ خدے دا ثواب دزان کڑا ان کو خلقوں. قد خلت من قبلكم سنن فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين. یقیناً تیرشی استاسون مخ کے مختلف واقعات نوگر زے پر ملکی نوگو رے پہ عبرت جسرنگ انجام دا تکذیب کو ان کو خلقوں. هذا بیان للناس وهدى وموعظة للمتقین. دا قرآن وضاحت دے دا پار دا خلقوں اور ہدایتم دے آواز دے دا پار دا فیدے دا متقیانوں. ولا تہنوا ولا تحزنوا وانتم الاعلون ان کنتم مؤمنین. کمزوری مکوئے پا مقابل دشمن کے غم مکوئے پائے مصیبت چتا سو رسیم. حال دارے چھ تاسو اے غالب زور اور پدے شرط تاسو اے مومنان. ان یمسسکم قرح فقد مس القوم قرح مثلہ وتلک الایام نداولها بین الناس وليعلم الله الذين آمنوا ويتخذ منكم شهداء والله لا يحب الظالمين. کرسدلے تاست زخم صبر کوئے ذکر سیدلے آغا قوم کافران تب زخمونم درے پشان او دار وزیری دا دنیا اڑو راڑو دل را پمند خلقو کے او دا دل پارائش اللہ کار کیا کسان شیمان راوڑے رے اجوڑ کیستا سنے شہیدان اللہ تعالیٰ نخوخی ظالمان لرام. وَلِيُمَحِصَ اللَّهُ الَّذِينَ آمَنُوا وَيَمْحَقَ الْكَافِرِينَ. دیدہ پارا چھ پاک کے اللہ تعالی ایمان والا دا گناہوں نام اور وان کی ختم کی کافران لرام.
ام حسبتم ان تدخلوا الجنة ولما يعلم الله الذين جاهدوا منكم ويعلم الصابرين. آیا گمان کوئے تاسو چھ داخل بشے جنت تاول حال دارے نریخ کار کری اللہ تعالیٰ ترغ سبورے آکسان چھ جہادی کری استاسناو نیدیخ کار کری صبرناک. وَلَقَدْ كُنْتُمْ تَمَنَّوْنَ الْمَوْتَ مِنْ قَبْلِ أَنْ تَلْقَوْهُ فَقَدْ رَأَيْتُمُوهُ وَأَنْتُمْ تَنْظُرُونَ. یقیناً وے تاسو ارمانم کو دا مرگ دا شہادت مخی دلی دلو دائنا یقیناً اولی دا تاسو آغا و حال دارے چھ تاسو قتل. وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. اور نرے محمد صلی اللہ علیہ وسلم مگر رسول لے نرے بشت مرگنا یقیناً تیرشی ددنا مخ کے ڈیر رسولان نا فس کرے مرشی بخبل مرگ یا او جلیشی اوڑے بتاسو بخبل پوندو دیننا سوک چوڑے بخبل پوندو مرگ نرسو اس نقصان نشی ورکو لے اللہ لرے اس قسم زرد بدلم اور کی اللہ تعالی آکسان تا چکل کی بدین مانے پست مرگ ددنا. وما كان لنفس ان تموت الا باذن الله كتابا مؤجلا ومن يرد ثواب الدنيا نؤته منها ومن يرد ثواب الآخرة نؤته منها وسنجزي الشاكرين. نشی کے دے سیوتن لراشا مرشی مگر پیزند اللہ لکل شیریدہ نیترا مقرر سوچ غواری پخپل عمل سرا بدل دنیا ورکوبم دت داغینا سوچ غواری پخپل عمل بدل آخرت ورکوب دتم دائنا خام خاڑی را بدل ورکو شکر گزار ہوتا. وکائی من نبی قاتل معه ربیون کثیر فما وهنوا لما صابهم في سبيل الله وما ضعفوا وما استكانوا والله يحب الصابرين. اور ډیر انبیاء علیہ السلام جنگونه کړو دای په مرګرتیا کې ډلې ډېرې نئی کمزورتیا نه کړې دوج دای مصیبت نہ چاہے تر سیدلیو د الله بلار کې ان ضعیف شیریم انی زان ذلیل کړي دشمن تا الله تعالی خوخی صبر کوونکو لران. وما كان قولهم الا ان قالوا ربنا اغفر لنا ذنوبنا واسرافنا في امرنا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين. انو دائی دعا مگر دعوام ویل بے رب زمگا او بخیم تازم گناہونا اور زیادے کول زمگا پا دین مخبل کے اوکلک کی زمگا قدمونا پا دین او غلب راکی مونگ لرا پا قوم کافرانو باندے. فاتاہم اللہ ثواب الدنیا وحسن ثواب الاخرہ واللہ يحب المحسنین. نورکڑ اللہ تعالی تا بدل دنیا اور خیستہ بدلے دا آخرت و مور گئی اور اللہ تعالی خوخی خیستہ کار کو ان کو لرام. یا ایھا الذین آمنوا ان تطیعوا الذین کفروا یردوکم علی اعقابکم فتنقلبوا خاسرین. اے ایمان والو کتابداری اکڑتا سو دا کافرانو واپس بہوگرزی تاسو لرا تاسو پا پندو باندی کافران نشیب تاسو تاوانیان. بل اللہ مولاکم وہو خیر الناصرین. بلکہ اللہ تعالیٰ استاسو مولا رے وغر غرہ دا امداد کو ان کو نام. سنلقی فی قلوب الذین کفروا الرعب بما اشرکوا باللہ ما لم ينزل به سلطانا وماواهم النار وبئس مثوى الظالمین. زرد اچم بز پزرون د کافرانوں کی یرام
پدی سبب چدی شریکڑی دا اللہ تعالی سراغ سوک چن درا لے گلے اللہ دائی پا شرکت بانے حس دلیل او زید ورتلو ددی اور دے اور اربد دے زید دے رکیدو دا ظالمانو وَلَقَدْ صَدَقَكُمُ اللَّهُ وَعْدَهُ وَيَسْتَحْسُونَهُمْ بِإِذْنِهِ حَتَّى إِذَا فَشِلْتُمْ وَتَنَازَعْتُمْ فِي الْأَمْرِ وَعَصَيْتُمْ مِنْ بَعْدِ مَا أَرَاكُمْ مَا تُحِبُّونَ اور یقیناً پورا کرے اللہ تعالیٰ تاسو سرا وعدہ د امداد خپل کله چې وجل تاسو دای کافران لرا د الله په امداد ترای پورې کله چې تاسو کمزوري شوي او جګړه موکړه یو بل سره په حکم د رسول کې انا فرمانی موکړه دا حکم نه پس راینا شو خود الله تعالی تاسو هغه شی چې تاسو خو خاو نیمدار تاسو ورستو منکم من یرید الدنیا ومنکم من یرید الاخرہ باعثا سنا سوک چھ طلب د دنیا کو او باجا چھ طلب د آخرت کو ثم صرفکم عنہم لیبتلیکم بیا واړو له الله تعالی تاسو د کافرانو نام دې لپاره چې په تاسو باندې امتحان کی ولقد عفا عنکم والله ذو فضل علی المؤمنین او قسم نے یقیناً معافی کرے اللہ تعالیٰ استاسو نظر گناہ اللہ تعالیٰ خاوند دیر فضل دے پیمان والو استصعدون ولا تلوون على احد والرسول يدعوكم في اخراكم فاصابكم غما بغم لكي لا تحزنوا على ما فاتكم ولا ما اصابكم والله خبير بما تعملون کل شروعان میں تاسو مدینے طرف تا ان قتل تاسو ایچات درستو نام اور رسول تاسو آوازون در کول تاسو دشانا نو بدل درکڑ اللہ تعالی تاسو غم پا سبب د خفقول تاسو رسول لرام دادی دا پارا چی تاسو غم جن نشے پاغا غنیمتون چی تاسو نفوت شول اور نہ پائے تکلیفوں چتا اور سیدل اللہ تعالی خبردار دے حقیقت دا عمل استاسو ثم انزل علیکم من بعد الغم امنة نعاسا یغشى طائفة منکم وطائفة قد اهمتهم انفسهم یظنون بالله غیر الحق ظن الجاہلیہ بیا رولے گا اللہ پتاسو پس خفگان ساسونا امن پر کالیوا چپٹوئے یو ڈل رستا سنا شیمان والو او بل ڈلوا غم جن کڑوائی لردائی نفسنو گمانو نے شلول بالا وانے نا حق پشاند گماند جاہلیت والو یقولون هل لنا من الامر من شيء قل ان الامر كله لله ویلدی آشترے ہم لرام دے امداد دا اللہ تعالیٰ نا من شین سیسا طول دا یقیناً مدد ٹول دا اللہ پہ اختیار کرے یخفون فی انفسهم ما لا یبدون لک پٹ ساتل دی اخبر زڑ کے آشے چتاتے نخکار کہو یقولون لو کان لنا من الامر شیء ما قتلنا ہاؤنا دیو ایلک زمگا اختیار ویسو لغن تے اختیار نبوئے وجل شیمگا دلتا قل لو کنتم فی بیوتکم لبرز الذین کتب علیہم القتل الى مضاجعہم تو اے کوئے تاسو بالفرض پخل کورونو کے خامخارا و تلی بویا کسان چھ مقرر کرشو پائی بانے وجل خپل زید پریوتلوتا وَلِيَبْتَلِيَ اللَّهُ مَا فِي صُدُورِكُمْ وَلِيُمَحِّصَ مَا فِي قُلُوبِكُمْ وَاللَّهُ عَلِيمٌ بِذَاتِ الصُّدُورِ اور دید پارا چھ اللہ ازمے خوکی رائے چھ استاذ پسینوں کی دن نریم اور دید پارا چھ پاک کی اللہ چھ پزرون استاسو کی دے مومنانو اور اللہ رے پویا پائے خبرو چھ سینوں پورین ختیم ان الذین تولوا منکم یوم التقى الجمعان انما استزلهم الشیطان ببعض ما کسبوا ولقد عفا اللہ عنہم ان اللہ غفور حلیم یقیناً کسان چوڑی دلو استاسونا
پاغور سے مخامخ شوید بڑھلے یقیناً خویولی دیلر شیطان و سبب دباز عملون شریکڑو مخیم و قسم نے یقیناً معافی کرے اللہ تعالیٰ دے ٹولنا یقیناً اللہ تعالیٰ بخنا کو ان کے صبرناکم نے یا ایھا الذین آمنوا لا تکونوا کالذین کفروا وقالوا لاخوانهم اذا ضربوا في الارض او كانوا غزا لو كانوا عندنا ما ماتوا وما قتلوا ایمان والو مکی گئے پشانت دا کسان چی کفر کرے پٹ پٹ اوائی اخبلورون مبارکی کل چارون سفرو کی بزمکہ کی یائی غزا کو ان کی کدارونا زمون سرن آسوین بمڑکی دے ان بوجل کی دے لیجعل اللہ ذالک حسرتا فی قلوبہم واللہ یحیی ویمیت واللہ بما تعملون بصیر دید پارا جوڑ کے اللہ تغا خبرام یو افسوس دری بزرنوں کے اور اللہ تعالیٰ جوندی کول کے یو مڑ کولم کئی اور اللہ تعالیٰ استاسو عملون لرا لیدن کرے وَلَئِن قُتِلْتُمْ فِي سَبِيلِ اللَّهِ أَوْ مُتُّمْ لَمَغْفِرَةٌ مِّنَ اللَّهِ وَرَحْمَةٌ خَيْرٌ مِّمَّا يَجْمَعُونَ او کو وہ جلشوے تاسود اللہ دین نوچتواری دا پارا یا مڑشوے بخبل مارگ خامخا بخشش دا گناہونو چید اللہ دا طرف نہ دے اور رحمت ثوابنا غردی دائن چدا خلقی جمع کئیم وَلَئِن مُتُّمْ أَوْ قُتِلْتُمْ لَإِلَى اللَّهِ تُحْشَرُونَ او کمڑشوے یا قتل کرشوے خاص اللہ تب جمع کرشے فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك نو دوجہ دڑیر رحمت دا اللہ دا طرف نہ پتا نرم تو نبی دے مرگر الرام اکوے تو بدجوے سخزڑے خامخا دیبا تخت دلے سال چاپیرنا فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوكل على الله ان الله يحب المتوكلين نو معافی کو دینا اب خنا غواړه دلر د الله نام ا مشورے کو دی سرا پکار د مشورہ کی وکلا چې قص کې په کار کولو نو ځان سپاره په الله یقینا الله تعالی خو خیا سوق چې ځان په الله سپاری إن ينصركم الله فلا غالب لكم وإن يخذلكم فمن ذا الذي ينصركم من بعده وعلى الله فليتوكل المؤمنون کلا مدد کی تاثرہ نشت سوک زور اور بتاسو اور کلا پریدی تاسو مدد نسوک دیا چی تاثرہ مددو کی پس پر خودل دا اللہ نام اور خاص پالا دے زان سپاری ایماندار وما كان للنبي أن يغل ومن يغل يأتي بما غل يوم القيامة ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون نری لائق دشان دا نبی سرا اشارے سے نقصانوں کی خیانتوں کی چاچی خیانتوں کو ناراضی با سردائیں سیزنا چی خیانت بگی کڑی دا قیامت پر بیا با پورا اور کرے شیار نفس تا جزادہ عمل چی دکڑی او پری بس ظلم نشی کے دے افمن اتبع رضوان اللہ کمن باء بسخط من اللہ ومأواہ جہنم وبئس المصیر آیا غصوک چروانی دا اللہ پر رضا پسے پشاندہ شاکی دیشی چی آختی پا غضب دا اللہ و زید دا جہنمی و بد زید ورطلو دا جہنم ہم درجات عند اللہ واللہ بصیر بما یعملون دی درجو والدی پنیز اللہ واللہ تعالی ان عملنا شریکیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم یقیناً احسان کرے دے اللہ تعالیٰ پہ ایمان والو کل چراویلے گپدی کے رسول ددی د جنسنا بیانی پدی بانی آیتون داغا او پاکی دیلران ویعلمهم الکتاب والحکمت او تعلیم ورکی دیلر کتاب و سنت
وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اگر کودی ددن مخ کے خامخا پکم رائے خکار کے اولما صابتکم مصیبت قد صبتم مثلها قلتم انا هذا قل هو من عند انفسکم ان اللہ على كل شيء قدیر آیا ہر وقت سے رسیدل تاسو مصیبت داسی مصیبت چی تاسو رسول ہو دی دوچن مخ کے تاسو آئے چی دا مصیبت دا کم زین رائے طور تو آئے داس تاسو دا نفسون دا وجن دے یقیناً اللہ تعالیٰ پارسی بانے قدرت دریم وما صابکم یوم التقى الجمعان فبإذن اللہ وليعلم المؤمنین مصیبت چی تاسو رسید پاغور چی مخامخ شد وڈلے نداد اللہ تعالیٰ پا تقدیروں اور دید پارا چخکار کی اللہ مومنان وَلِيَعْلَمَ الَّذِينَ نَافَقُوا وَقِيلَ لَهُمْ تَعَالَوْا قَاتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَوِ ادْفَعُوا قَالُوا لَوْ نَعْلَمُ قِتَالًا لَاتَّبَعْنَاكُمْ اور دید پارا چخکار کی اللہ تعالیٰ خلق چ منافقت اکڑے اویلی شودی تراش ہے جنگو کے دلال دین پارا یا دفع کے دشمن لرام دیوئی کم پیدے چلا قتال لے متاثر تابداری کرے ہم للکفر یومئذ اقرب منہم للایمان دی کفر تا پتغسر دیر نزدی بنسبت دی ایمان تا یقولون بافواہہم ما لیس فی قلوبہم واللہ اعلم بما یکتمون وائدی بخبل خلوہ شنشت دری بزرنوں کے فاللہ خبوئے دے پائش دی سپٹی زرنوں کے الذین قالوا لإخوانهم وقعدوا لو اطاعونا ما قتلوا قل فادرؤوا عن انفسکم الموت ان کنتم صادقین دا منافقہ خلق دی چوائی دی پبار درون اخبلو کے اور ناس دی بخبل دا جہادنا قدیرون زمون خبر من لے نبا وجلے کے دے طور تو آئین زید دفع کے دخبل زانونا مرکتا سرشتنی ہے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ اگمان مکو پائے کسانو چو وجلی شود اللہ دین دوشت وائر دا پارا پشانت دا ممڑو بلکہ دی جوند دی پہ قسم جون پنیز درب دا دیوان نے رزق ورکی دی شدی دالتا فرحین بما آتاهم اللہ من فضل خوشحالی کی پائے نعمتوں پائے بانے چلا دل ورکڑی دخپل فضلنا وَيَسْتَبْشِرُونَ بِالَّذِينَ لَمْ يَلْحَقُوا بِهِم مِّنْ خَلْفِهِمْ أَلَّا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ اور خوشحالی ورکی دی شدی تدائے کسان مبارکے چند دی رسید لی دیتا دری درستنا دا خوشحالی چیرا نشت پائی بانے و نبیائی غمجن یستبشرون بنعمت من اللہ وفضل وان اللہ لا یضیع اجر المؤمنین دی دیر خوشحالی بنعمتون دا اللہ دا طرف نا و فضل اور پدے خبر آنچہ اللہ تعالیٰ نہ بربادی